شرفمندیں مہمان، یک غزلے۔ ہسٹری میکر بلوچ۔ گڈی شاعریں سلمان ابراہیم، سلمان ابراہیم ءَ گوں دزبندی کناں کہ بیا وتی شعر ءَ۔ دستونکے۔ مگرازاں چنانیں دل ءَ ورناہی ءِ جوہر پرشاناں، تہی زیبائی مگرازاں چنانیں، و اے کوہانی شماں انجیر سبزاں۔ اے کوہانی شماں انجیر سبزاں، زمین ءِ مہر مہنازاں چنانیں۔ اے کوہانی شماں انجیر سبزاں، زمین ءِ مہر مہنازاں چنانیں، و سفر ہاموشی ءِ بنداتیں سلمان۔ سفر ہاموشی ءِ بنداتیں سلمان، گم ءِ مہری اوں جمازاں چنانیں، اے تہنائی وتی سازاں چنانیں، شپ ءِ رژنائیں آوازاں چنانیں۔ سلمان ابراہیم ءَ چہ پد ما وتی دیمتر ءِ گچینی تلو ءِ سر شاعراں چہ عزیز ریحان ءَ گوں دزبندی کناں۔ ہسٹری میکر بلوچی۔